اڙي اڄوڪي تاريخ جي ڪمائي ڪيتري ٿي آ؟ گنج آ گنج، اصل ساڍا ست خير ٿي ويا اٿئي. واھ پٽڙي ڀاڄائي واھ اصل ڪمال ڪري ڇڏي تنهنجا تعويذ ته ائين ٿا هلن ائين ٿا هلن ڄڻ انڪم سپورٽ جا ڪارڊ هلندا آهن. ڪو ڪاٿي ڪريو پيو آ ڪو ڪاٿي پيو جهمريون هڻي اصل اها رڙ لڳي پيا واھ مستاني مولائڻ واھ تنهنجا ڀاڳ. آهستي ڳالهاء موڳا، ڀتين کي به ڪن ٿيندا آهن. ادا قادن، اچي هي 2000 ۽ ڪجهه کائڻ پيئڻ لاء وٺي اچ. ها وٺ. ڀاڄائي، ڪو فروٽ وغيره؟ فروٽ؟ فروٽ مريد ئي ايترو ٿا کڻي اچن جو اندر ٻه پيتيون ڀريون پيون آهن. ساڍا ست خير ٿينئي. ڪا مرغي فرائي ٺاراهي کڻي اچ ۽ ٻه ٽي ڪي ڪريٽ بوتلن جا وٺي اچ ته پي ۽ هانء ٺاريون. ساڍا ست خير ٿينئي. ڀاڄائي، اسان ته سمجهيو تو وارا تعويذ ڪونه هلندا. هي هلڻ ته ٺهيو پر ڊڪن ٿا ڊڪن. ڀاڄائي هاڻي پوء منهنجي لاء به سڱ جو بندوبست ڪر نه. هاڻي ته اسان کان ڪير سڱ جا پئسا به ڪونه وٺندو. تو وارا تعويذ آهن نه، هڻي هنڌ ڪندن. اڙي هاڻي وڃ فروٽ کائي کائي بيزار ٿي پيا آهيون ڪا چهر ڪيون. تنهنجي لاء ڏسون ٿا ڪا ٽيڏي سيڏي. ڇو ٽيڏي سيڏي؟ مان پنهنجي ڏير جي لاء حور ڳوليندس حور. ٺاهي ٺاهي اها جوڙي به ڪونه ٺهي. ڪاٿي حور ڪاٿي لنگور. ڇو ڇو؟ ڇو نٿي جوڙي ٺهي سگهي؟ جڏهن هڪڙي حور لنگور کي ملي سگهي ٿي ته ٻي جوڙي ڇو نٿي ٺهي سگهي؟ خبر آ خبر آ مون کي. هي ڏس ڏس ڪو ڪاف جو شهزادو نڪ ڏٺو اٿئي پنهنجو ڄڻ گدري جي مٿان زيتون پيو آ. واهه پٽڙي ڀاڄائي واهه. ٺاهيو هاڻ ٺاهيو ڏند نه ڪڍ هل ٻاهر. واهه پٽڙي ڀاڄائي واهه هل ٻاهر هل. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.